السلام عليكم، سلامي وتحياتي، مساء الخير للكل، كل عام وأنتم بمليون خير، وينعاد عليكم إن شاء الله 2016 بالخير واليمن والبركات والهنا يا رب. تحية خالصة وكبيرة جدا إلى قناة الMBC وإلى أحلى أروع وأرقى برنامج عالمي بنسخته العربية The Voice، أحلى صوت. أبسط مما يمكن أن نهديه إلى هذا البرنامج الأكثر من رائع وإلى كل طاقم هذا البرنامج بدون استثناء كلمات بسيطة متواضعة. هذه الأغنية تحت عنوان The Voice من كلماتي وألحاني إليكم، وهو يا رب أن إعجابكم. The Voice، يا أحلى صوت، The Voice، عليك أموت، The Voice، مثلك ما شفت، The Voice من MBC بيروت، The Voice كل العالم ناديتي، The Voice فاتح أبواب البيت، The Voice تكرم عينك بزيادة وفيت، انت الأقوى ما في شك ولا ظنيت، انا ليك انت جيت نشارك ونغني من زمان استنيت فرصة عمري على طول لبيت، ويسعدني أكثر من الجمهور التصويت، شرفني بمسرح The Voice لو غنيتي، لا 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 على كل المراحل أحلم إذا عديت، يا رب يا رب هالموسم يتحقق اللي تمنيت، لو أديت أقسى ما عندي وأكثر فيك ما كفيت. The Voice، The Voice، The Voice، The Voice، أتمنى الفوز كل المواهب المشتركين، تيرارارا، ويا ريت الحظ يكون لجميع المتنافسين، بالحب والخير احنا متفائلين، تجمعنا الأخوة وربي يحفظ من العين، يسلم كل اللي كانوا قايمين عالبرنامج الحلو متجندين، السهرانين في الخفا والكواليس المدربين، ليكن The Voice أبهى صورة المتفرجين. The Voice، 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 The Voice. شكرا.